مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ واجہ واحد کمبر یک برے پدا پاکستان ءَ دزگیر کرتگ ات۔ گوشنت کہ واجہ واحد کمبر شہ ایران ءِ شہر کرمان ءَ وتی گسانی نزیک ءَ چہ لہتیں تپنگ برداریں مردمانی دست ءَ چہ اغوا کنگ بیت اور پاکستانی چیریں ادارہانی دست ءَ دئیگ بیت۔ واجہ واحد کمبر کئے؟ واجہ واحد کمبر بلوچ جہد ءِ ہما نامانی تہا زانگ بیت ایں کہ آئی چہ وتی فکر ءَ اور چہ وتی ہوناں گوں بلوچ جہد ءَ را پزور اور توانا و تمرد کرتہ۔ واجہ واحد کمبر یک عام مردمے نہ بوتہ۔ واجہ واحد کمبر بلوچ جہد ءِ، بلوچ سلاہ بندیں جہد ءِ یا کہ بلوچ آجوئی ءِ جہد ءِ ہما فاؤنڈرانی تہا گوں شمار و اوار بیت ایں۔ واجہ واحد کمبر ءَ وتی زندگی 75 سال بلوچ جہد ءِ ہاترا گوازینتگ داتگ۔ آئی جند، آئی فیملی درا ہمے جہد ءَ گون بوتگ تو ہر یکے ءَ گوں پر راج ءَ و پر جہد بلوچستان ءِ آجوئی ءِ ہاترا قربانی داتگ۔ بلے واجہ واحد کمبر وہدے کہ ایران ءِ شہر نندوک بیت اور ایران ءِ سرکار ءَ معلوم بی کہ امنی کرا ایں اور امئی پناہ ءَ توشے کہ بیت ایں، انگت ءَ نامعلومیں مردم کائیں آرا برنت و پاکستان ءِ دست ءَ دیاں، گڑا ایران سہی نہ ایں کہ من برتہ۔ آیا ایران ءَ اے جست کنگ مہ بی کہ اے کئی نزوری ایں کہ یک مردمے تئی ریاست ءِ تہا، کرمان ءِ وڑیں شہرے ءِ تہا مردم کایاں تپنگ ءِ سرا زورنت و آرا پاکستان ءِ دست ءَ دیاں، گڑا ایران ءِ جند سہی نہ ایں۔ ہمے وڑا کہ راشد شہ دبئی ءَ چست کنگ بوت اور پاکستان ءِ دست ءَ دئیگ بو، گڑا دبئی ملامت کنگ بو۔ واجہ واحد کمبر ءِ چست کنگ ءَ پدا دگہ یک سوالے، یک ترسے دل ءَ آیا نہ اتیں کہ ایران و پاکستان وت ما وتا بلوچ جہدکاران ءَ یکے دومی ءَ گوں ٹرانسفر کناں۔ آیا اے مئے چمانی دیما نیاہتہ؟ چوشیں مردم، چو ایش کہ پاکستان ءَ بازیں مردم بلوچ بوتگاں، بلوچ جہدکاران ءَ ایران ءِ دست ءَ داتگاں اور ایران ءَ بازیں بلوچ جہدکاران ءَ گپتہ پاکستان ءِ دست ءَ داتگاں۔ آیا ایش واحد کمبر اولی مردمے اور واحد کمبر آخری ہم بوت کرت کن نبی؟ ہیال ہمد ءَ تچک کشاں کہ ہما جہدکار کہ مئے سنگت کہ آ ایران ءَ نشتگاں، ایران ءَ را ایز اے شیلٹر کاربندگ ءِ ہاترا آیا بلوچ جہدکاران ءَ نقصان نہ رسیتیں یا کہ بلوچ جہد ءِ جند ءَ را نقصان نہ رسیتیں؟ اے انچیں سوالاں کہ من کوشش کنی کہ واجہ ڈاکٹر اللہ نذر صاحب ءِ جند ءَ را یا کہ ڈاکٹر نسیم صاحب ءِ جند ءَ را گوں انٹرویو بکناں اور ہمے جست ءَ بکناں۔ یک گپے وش کہ بلوچ جہد ءَ را تنسی ریڈ کراس ءَ ریکگنائز نہ کرتا، نہ منتا، گڑا آ کہ آ ما گرفت، اے وڑیں مردماں چوں جنگی قیدی قرار دات کرت کناں۔ گڑا ہمے جہدکار پرچا ہمے ریڈ کراس ءِ ہما ریکوائرمنٹس آں پورا کنگ ءَ نیاں کہ آ بلوچ جہد ءَ را ریڈ کراس بہ منیت اور ریکگنائز بکنت، تانکہ باندات ءِ روچ ءَ مئے یک جہدکارے کہ گرگ بیتیں، آ ٹارچر سیل و اذیتانی بجائے انٹرنیشنلی عدالتانی تہا چہ ما آئی ءَ را زرت و آ جنگی قیدی قرار دات کرت بکنائیناں۔ واجہ واحد کمبر صاحب ءِ بابت ءَ باید مئے سنگت ہما کہ ڈنایاں آ یا کہ ملکایاں آ میان استمانی حوالے ءَ، انسانی حقانی حوالے یا کہ ہما ایدگہ ادارہ کہ آ پہ انسانی حقانی ہاترا کار کنگایاں، گوں ماہاں رابطہ بکناں اور واحد کمبری زندگی ءَ را سیو بکناں۔ مروچیگیں مہمان واجہ واحد کمبری جنکیں بانک مہلب بلوچ، کہ بانک مہلب بلوچ وت چی گوشی کہ آیان وت چے تحقیق کرتا، آیانا چے رستا معلومات کہ آ واحد کمبر صاحب کجا چہ گرگ بوتا اور انی چون ایں اور آیانی جند ءِ پروٹسٹ اور وت بحیثیت فیملی ءَ چے کنگایاں۔ گڑا ما دیمتر گپاں براں گوں بانک مہلب بلوچ ءَ۔ دروت ءُ درہبات مہلب بلوچ، تو وش جوڑ ئے؟ شکریہ، الحمدللہ، منت وار واجہ۔ شمئے منت ءَ گراں کہ شما آہتے مرچی مئے گدان ٹی وی ءَ، بلے ما شمئے لوٹارینگ ءِ مقصد ہمیش کہ کماش ءِ بابت ءَ ما چیزے زانگ لوٹاں کہ آ شمئے پروٹسٹ ءِ حوالے ءَ اور کماش ءِ جند ءِ بارے ءَ کہ آئی گرفتاری ءِ حوالے ءَ، بیگواہ کنگ ءَ، اے حوالے ءَ ما کمو رند ءَ جست کناں، بلے پیسر ءَ تو مئے چاروکاناں وتی جند ءِ بارے ءَ گوشت کنے کہ مہلب کئے ایں؟ جی، من مہلب بلوچ آں او بائی پروفیشن من سول انجینئر آں۔ 2 سال پیسر سول انجینئرنگ ءِ توکا من گریجویشن کتا و 2 سال ہی من وتی جاب کریئر سٹارٹ کتا۔ انی مطلب جاب کنگا ئے؟ جی ہاں۔ ایز اے سول انجینئر؟ بالکل۔ جی، باز جوانیں گپے۔ جنک سک کم دیستگ کہ انجینئرنگ ءِ تہا شتگاں۔ مرچاں جنک جی ہاں۔ یا چونا ایش کہ باز گپاں کماش ءِ گرفتاری ءِ حوالے چہ، تو شمئے کرا چی انفارمیشن ہستیں کہ کماش ءِ جند چہ کجا گرگ بوتا، کدی گرگ بوتا، کئی دستا ایں؟ جی، 19 جولائی 2024 ءَ بیگاہ ءِ 7 بجا منی کماش چہ لوگا وتی گسا در کئیتیں و کشی دکانا روتیں۔ اودا چی چار مردم کاینت یک ایرانی گاڑی ءِ سرا، اے واقعہ ایران ءِ علاقہ کرمان ءَ بوتگ۔ گڑا چار مردم کاینت ءُ منی کماشا روڈ ءِ سرا چست کناں و برنت۔ و ما معلومات چیز کتا، اے مردم کہ استاں، اے ہمے کہ منی کماشا بروکاں، اے سہولت کار بلوچ ڈرگ مافیا انت، بلوچ سہولت کاراں کہ ایشاں منی کماش چہ کرمان ءَ چست کتگ و پاکستان ءِ ہما انٹیلیجنس یا چیریں ادارہ استاں، ہمایانی دستا داتگ۔ مطلب چون زانگ بوتگ کہ ڈرگ مافیا آں یا کہ بلوچ آں، ایشاں ہمود برگ ءِ دوران مردم دیستگ آں، گپ جتگ آں یا پدا رندا تحقیق ءِ پشت ءَ گپ در اتگ؟ جی ہو، ہما مردم کہ دکاناں بوتگاں، اے مردماں ریزسٹ کنگ ءِ کوشش کتا کہ یک پیر مردے، شما چی وا آ پیر مردا چست کنگا ات۔ گڑا آ مردم کہ استاں، آیاں وتارا، آ بلوچ بوتگاں و آیاں وتارا پاکستانی ظاہر کتگ۔ نوں ما تحقیقات ہم کتگ، گڑا مارا ہمے معلوم بوتا کہ اے ڈرگ مافیا، بلوچ ڈرگ مافیا کہ ایشاں منی کماش چست کتگ و پاکستان ءِ دستا داتگ۔ گڑا اے حوالے پد شما ایف I R ایران ءِ تہا کرتگ یا ایران ءِ سر؟ جی انا، جی انا، ما وتی کیس کورٹ ءَ جمع کتا، پاکستان ءِ عدالت ءَ جمع کتا، بلوچستان ہائی کورٹ ءَ ما کانسٹیٹیوشنل پٹیشن وتی کماش ءِ واسطہ جمع کتا و آئی ءِ آ پٹیشن ءِ توکا ما ایران قونصلیٹ سمن کتا کہ آئی ءَ نوٹس را داتگ و دیمے کہ ہیئرنگ بیتیں، گڑا اودا چہ مارا ایران ءِ جواب معلوم بیتیں۔ ہاں، جوان رنگے ایشیں۔ باقی شما دگہ گپے، تئی ویڈیو تہ ما اشکتگ ات کہ کماش جند بیمار بوتا اور چی بیماری بوتا؟ جی، منی کماش کہ استیں، ریسنٹلی آئی ءِ ہارٹ انجیوپلاسٹی بوتگ، آئی ءِ دل ءِ مسئلہ بوتگ انت و آ ڈائبٹیز ءِ مریض انت، آئی ءَ بلڈ پریشر ہم استیں، انچو کہ آئی ءِ عمر 75 سال انت، گڑا آ چماں چی ہم سکا نزور انت۔ چون سہی بوت؟ ہمے اخباری میڈیانی تھرو ءَ چہ شما سہی بوتے کہ برگ بوتا یا فیملی حوالے ءَ کسے ءَ رابطہ کو شمارا حال دا؟ جی، منی کماش کہ ایران ءَ نندوک بوتا، گڑا آئی ءِ کش و گورے ہمساہگ کہ استاں، اشانی توکا مئے وتی مردم استاں، فیملی مردم استاں، گڑا ہمایاں چی مارا انفارمیشن رست کہ منی کماش چست کنگ بوتا۔ مطلب، تنیگ سی گڑا چو اے گپانی سرا زانگ نہ بی کہ پاکستان نے I S I کہ ایجنسی بوتگاں، تئی گوشگ مطابق کہ ڈرگ مافیا بوتگاں یا زردگ بوتگ، کاربندگ بوتگاں، پدا پاکستان ءَ؟ جی ہو، ہما کہ مردماں اودا چست کتا، ہمے کہ سہولت کار بوتگاں، آ بلوچ ڈرگ مافیا بوتگاں۔ اے بلوچ ڈرگ مافیا ایران ءَ چہ چست کتگ و پاکستان ءِ چیریں ادارہانی دستا داتگ۔ ہما پاکستان ءِ انٹیلیجنس استیں، ہمائی دستا داتگے و اے زر دئیگ بوتگاں۔ اے ڈرگ مافیا کہ استاں، اے پاکستان ءَ زر داتگاں کہ آیاں منی کماش چمودا چہ چست کتگ و ادا پاکستان ءِ دستا داتگ۔ ہاں، مطلب، اے گپا پدا پاکستان تنیگہ سی وت نہ منگ ءَ بحیثیت فیملی شمارا کہ منی کرا یا ما؟ جی اناں، ما وتی کیس عدالت ءَ جمع کتا و مئے کانسٹیٹیوشنل پٹیشن کہ استیں آ ایڈمٹ کتا جج ءَ۔ ایشی ءِ ہیئرنگ کہ بیتیں، ما سجیں ہما کہ پارٹیز استاں، مارا شک انت کہ آیانی انوالومنٹ استیں، آ درستانی سرا نوٹسز را داتگ، نیکسٹ ہیئرنگ کہ بیتیں، گڑا اودا چی مارا اشانی جواب معلوم بیتیں۔ گڑا اے حوالے شما نوں پروٹسٹ وتی بندات کرتگ اتاں، شما کجا کجا پروٹسٹ کنگ ءَ؟ ما وتی پروٹسٹ کہ استیں آ کیچ ءَ چی بندات کتا و ما دیما ہم پروٹسٹ کنیں و ہما وقتا تک ما پروٹسٹ کنیں کہ مئے کماش بارہ مارا معلومات مرسیتیں و ما ہمے ڈیمانڈا کنیں کہ مئے کماش عدالتا آرگ بہ بیتیں۔ و شو پروٹسٹ دیمتر شو لائحہ عمل چی آں؟ مئے لائحہ عمل ہمیشاں کہ ما کیچ ءَ چہ وتی پروٹسٹانی بندات کتا، ما دیما ہم پروٹسٹ کنیں و بلوچستان ءِ مختلف علاقہ ما پروٹسٹ کنیں و ما ہر کجا کہ مئے وس رسیتی ما اودا پروٹسٹ ٹہینیں پہ وتی کماش ءِ ہاترا۔ یکے وشے کہ کماش ءِ جند عمر ہم مزن ایں اور دومی پد ایشی آ پاکستان ءِ تہا چہ برگ نہ بوتہ، ایران ءِ تہا چہ برگ بوتہ اور شما بحیثیت فیملی ممبراں اے انسانی حقانی گلانی تنظیماں یا کہ ادارہاں ملکی یا درملکی آیاں نبشتہ کرتہ و گوشتہ گوں؟ جی ہو، ما you N کہ استیں، آئی فارم، ہما ڈس اپیئرنس فارم استیں، آ ما جمع کتا و you N ءِ گوما ما کانٹیکٹ کتا، مارا آئین نیمگا چی پازیٹیو رسپانس رستگ۔ پازیٹیو مطلب چے؟ پازیٹیو اش کہ مارا یو این ءَ ہمے ریسپانس داتا کہ ما پاکستانی ادارہ ہستاں، ما آیاں لیٹر لکھیں و راہ دئیں و ما جستا گریں کہ بلوچ پولیٹیکل لیڈر کہ ہستیں آ کجا انت؟ و پاکستان ءَ کہ چست کتا، گڑا پاکستان منظر عام آئی ءَ بیاریت۔ شمارا چہ ادارہانی نیمگ ءَ کہ شما جنکے پدا پاکستانی قبضہ بلوچستان نشتگے، گڑا ادا شمارا چہ ادارہانی نیمگ ءَ کہ شما پروٹسٹ کنگ ءَ یا کہ مرچاں میڈیا ءَ چوشیں دھمکی، ٹیلیفون ءَ، چونکہ روایتاً ایدگران کناں، چو پریشرائز کنگ بوگ ءَ یا اناں؟ جی اناں، مارا ہچ وڑیں پریشرائز یا چشیں تھریٹ نہ رستا۔ و مئے ڈیمانڈ ہستیں، آ ہم یک جائز ڈیمانڈے۔ ما ہمے لوٹیں کہ مئے پت کورٹ ءَ آرگ بہ بیتیں، مئے کماش عدالت ءَ پیش کنگ بہ بیتیں۔ آ ہر چونیں سزائے دئیگ بیتیں، مارا منظور انت، بلے اولی ڈیمانڈ مئے ہمشیں کہ آئی ءَ تو عدالت ءَ بیار، آئی ءَ فیئر ٹرائل دئیگ بہ بیتیں۔ واجہ کمبر صاحب کسانیں مردمے نہ بوتہ، لیڈرے بوتہ، اور آئی گرفتار کنگ اور انکا وہدہ چیر دئیگ اور نہ منگ اور میڈیا پچے آوا عموماً پاکستان کے یک مزنیں مردمے گی، آئی شان ءِ سر، فخر ءِ سر گوشی کہ من گتا نا، من پلانی را گتا یا پلان کسے کمانڈرے من دستا کپتا یا کہ کسے لیڈرے من دستا کپتا کہ مطلوب بوتا زیادہ۔ گڑا ایشی آن چیر دئیگ ءِ مطلب چی بوت کرت کنت شمئے خیال ءَ؟ منی خیال ءَ ایش انت کہ پاکستان بلوچ لیڈر ءَ گیپت و بند کن، آ ہمے تصور کن کہ بلوچ ءِ ہما جہد ہستیں، ابا ءِ کہ جہد ہستیں، ما اسپیسیفکلی ابا ءِ حوالہ ءَ گپائیں، گڑا منی کماش ءِ کہ جہد ہستیں، آ 50 سال ءِ جہد ایں۔ آ پاکستان ہمے تصور ءَ کن یا ریاست ہمے تصور ءَ کن کہ ما واحد کمبر ءِ گار و بیگواہ کنگ ءَ چی و پدا آئی ءَ یک نیگیٹو وے یا دیما آرگ ءَ چی ما بلوچ ءِ تحریک ءَ پروش دئیں یا آئی ءِ جہد کہ ہستیں، آ جہد ءِ سرا پشومانی ظاہر بکن، گڑا ادا پاکستان ءِ ریاست ءِ سوبمندی بیتیں۔ آئی ءِ تصورات ہمے ڈول ءَ انت۔ جی، دگہ شما ایز اے فیملی اے پروٹسٹ کنگ ءَ، مطلب ایک آرگنائزیشن تھرو نہ، ایک دگہ چشیں تنظیم نہ، ایز خاندانی حوالے کنگ ءَ، گڑا شما ہمود کہ ہستمند سے مطلب کہ واکداریں مردماں، فرض کن پارلیمنٹ ءِ تہا ہیں، باز ڈنا ہیں، کہ آ پولیٹیکل ایکٹیوسٹ ہیں یا کہ ہیومن رائٹس ایکٹیوسٹ ہیں یا کہ دگہ ادارہ چلائینگ ءَ ہیں، گڑا شما گمیشاں رابطہ کرتا، ایشاں آئینی چی کمنٹس چی ہیں بابتا؟ واجہ، منی خیال ءَ فیملی وت یک پلیٹ فارمے۔ مرچی کہ ما وتی کماش ءِ کیس ءَ دیما برگائیں، as a family plate form برگائیں نی۔ و ما پاکستان ءَ بہ باں یا انٹرنیشنل بہ باں، ہمے ادارہ کہ گار و بیگواہیں مردمانی سرا کار کنگا، ما درستاں اپروچ کنگائیں و ما دیما ہم درستاں اپروچ کنیں، وتی کماش ءِ حوالہ چی کہ توار چست بکناں و آئی ءَ منظر عام آرگ بہ بیتیں۔ دنیا ترا جتا جتائیں ملکانی تہ مردم ترا اشکنگا ہیں، ملک ءِ تہ ترا مردم اشکنگا ہیں، تو چی مطلب یک کلہ چی دیگ لوٹے؟ یک میسج، یک کلہ؟ جی، جی۔ ما کہ ای بندات کتا، ای اسٹرگل بندات کتا کہ مئے کماش آرگ بہ بیتیں، عدالتانی توکا آرگ بہ بیتیں، منظر عام آرگ بہ بیتیں۔ منی گوں بلوچ قوم ءَ بلکیں سرجمیں مردماں، انسان دوستاں گوں ہمے دستبندی انت کہ آ مارا کمک بدینت، توار چست کنگا و منی کماش ءِ واسطہ توار چست بکناں و مئے گوما ہمراہداری بکننت۔ جی، منتوار۔ یک جستے آخری، شمئے تئی رابطہ شمئے کدی بوتگ گوں کماش ءَ، تئی جندے؟ منی جندے یک روچے پیسر، 18 جولائی ءَ۔ چو رابطہ کرتا کدی، کدی گوشو گپے کرتا؟ جی ہو، الم، مئے گوما رابطہ بوتگی و آئی ءَ گپ کتگ مئے گوما۔ آرا چوشیں، ہچ چوشیں کدی ترسے یا کہ شکے نہ بوتہ شمارا کیئر ءِ واسطہ وتی سرا یا شمئے سرا ہچ چوشیں گپے نہ بوتہ؟ بالکل، بالکل، آئی ءَ کیئر باز کتا و کیئر ءِ حوالہ مدام آئی ءَ مارا لیکچر داتا، سیفٹی اور سیکیورٹی ءِ حوالہ چی، بلے چونکہ آ منی کماش انت گڑا مئے گوما آئی ءَ رابطہ داشتا۔ ظاہر ہے، لوگ زاگاں۔ جی ہو، بالکل۔ تو بحیثیت واجکار کماش واجہ کمبر صاحب ءِ جنک، تو چی در برتا چائی؟ من زندگی در برتا۔ منا آئی ءَ سکارینتا کہ چہ وڑا زندگ بوگی، زندگی ءَ چہ وڑ دیما روگی، زندگی مشکلات چہ وڑ فیس کنگی انت اور زندگی گوما چہ وڑ کمپٹیشن کنگی انت۔ جی، باز جوانیں گپے، انو کمپٹیشن وہد ایں اور گرانیں ساعتاں مئے نیکیں واہگ گوں تو گون انگو اور ما امید کناں کہ شما وتی پروٹسٹ ءَ ہمے وڑا گوں علمی رنگ ءَ، گوں شریں رنگے ءَ، منظمیں رنگے ءَ دیما برے تاکہ اے جابر ریاست کم از کم اے قانونی شکل ءَ کہ عدالت دیما بیاریت۔ ما تئی منتواراں کہ تو آتے۔ منتوار واجہ، منتوار۔ سلامت۔